جی۔ یعنی تو طبقاتی نظام تعلیم تئی ہمکہ حد اسکا شدید انگائی جی۔ کہ ہمے یہ مخلوق کہ ادا کئیت، پدا جی ایشی تو انٹری ٹیسٹ، انٹری ٹیسٹ ایشی میٹرک کے نمبر ایک کساں، ایشی ایف ایس سی نمبر ایک کساں، اے معیار سرا نہ ایتے۔ ہاں۔ نو دو سیٹ کہ اسے تو تیبگیں گوادر آ را۔ جی۔ تو تیبگیں خضدار کسے شش سیٹ۔ تو ای تیبگیں ٹیلنٹ آ را دو اور شش سیٹانی سرا فکس کنے۔ جی۔ بلائیں سوال ہے۔ آ غریبیں، دگہ یک غریبے کہ ہچی نے، ہاں۔ اور آ اے ٹیلنٹ حاصل کنگا لوٹی، آ سیٹا گپت نہ کن، جی۔ تو اے نیمون بدل چے دے ہمرا؟ آئی واسطہ چے ہست؟ کہ ما تو پرائمری سطح کسے جنگ بوتگا۔ جی۔ اما گو تو پرائمری تعلیم نیست۔ ہاں۔ ڈاکٹر نثار، انچو کہ شروعات آ یا وقتے بوتا، انٹر بنیادا، انٹر نمبرانی بنیادا سیٹ مردمانی بوتا، سلیکشن بوتا۔ مرچی وقتا میٹرک مارکس ہم چارگ باں، و انٹر ہم چارگ باں، پدا این ٹی ایس اے چارگ باں، و نو سلیکشن بھی، مطلب کرائٹیریا ہم کم مشکل ترین۔ جی۔ بلے پدا بھی انچو رجحان کہ ساری ہم انچو زیادہ بوتا۔ جی۔ مروچی ہم زیادہ انچو کہ آبادی گیش بوگا ہیں، و لازم اے رجحان زیادہ بوگا ہیں۔ و تو چی گوشے کہ اے دگہ شعبہاں نہ رواں، اے نیمگے روگے وجہ و یکے تو کہ ہم حالات وجہ کہ جان سلامتی نیست ہیں۔ جی۔ و پدا وتی شعبہ سلیکٹ کناں و واناں۔ و تو وانگ ءِ دوران ءَ چے وڑیں مشکلات گندے کہ وانگ چنچو مشکلیں، مطلب گران ایں میڈیکل ءِ، و آئی واسطہ چنچو مردم توکا ما شوق، حب بھی وہ لوٹی، و تو وانگ ءَ اسٹوڈنٹ ءِ بابت چیزے بگوش۔ اول گپ ایش کہ ہرچی کہ انسانیت ءِ خدمت ءِ جذبہ ہست، جی۔ آ میڈیکل ءِ تہا بئے۔ جی۔ چہ کہ میڈیکل ءِ وانگ سک باز گران ایں، جی۔ باز دل اور ذہن دوئیں چیزاں تی لوٹی۔ جی۔ صرف ذہن نہیں، تی دل ہم گون ایں نا۔ جی۔ آئی واسطہ ترا جذبہ لوٹی کہ خدمت خلق و انسانیت ءِ خدمت ءِ یک جذبہ بئیگ لوٹی۔ جی۔ دومی انٹری ٹیسٹ ءِ گپا جنے کہ آئی تہا ایف ایس سی ءِ مارکس، میٹرک ءِ مارکس و این ٹی ایس ءِ مارکس ہم کاؤنٹ باں۔ جی۔ منی خیال ءَ یک شر بہتریں اسٹیپ اے، ہاں۔ چہ کہ اشتا ہونسٹلی یک چیزے ایمانداری ءِ سرا سلیکشن بیت کن۔ ہاں۔ تئی میٹرک ہم چارگ بی، بلکہ باز مردم ایف ایس سی ءِ تہا حالت شر نہ بیتگاں۔ جی۔ آ این ٹی ایس ءِ شتر ءَ ونتا۔ تو اے چیز، سئیں چیزاں چاراں نی اوور آل سلیکشن بی، اے یک بہتریں اسٹیپ اے۔ اور باقی ہمے گپا من جناں کہ مطلب اودے وانگ سک باز گران ایں، بلے ایشیں کہ ہما دل و جذبہ سجی چیز لوٹاں، محنت سک باز میڈیکل تہا۔ بلے جب ترا اے چیز تی ذہن ءَ سوار ایں کہ منی مردماں، منی راج ءَ منی خدمتانی ضرورت ایں، منی علاقہ ءَ منی خدمت ءِ ضرورت ایں، تو گیشتر وان ئے۔ جی۔ اے چیز موشا میڈیکل تہا ہما مردم بیت کہ آئی ءَ اے جذبہ گون ایں کہ من وتی مردمانی واسطہ چیزے کناں۔ جی، انچو کہ انسانی جذبہ ءِ ضرورت است ایں، واقعی اے بنیاد ءَ کہ تو وھدے کہ جاب کنگا، شما وتی جابا گندے، شپا روچا شما مطلب کہ ہر وقت تیار ایں۔ مریض ہر وڑا ہمینچو مریض کیت ایں، او لازم بیگاہ کاں، شپا کاں، شپ نیما کاں، تی پورے زندگی ہمگرنچ ایں، بلکہ سوشل لائف ہم تی کٹ بی یا کہ آ نیمگا توجہ نیست ایں۔ او اے وڑیں جذبہ لازم بوگی ایں، او پدا اے شعبہ تو انچو سرگرم بے یا انچو کار کنے کہ تو ہر وڑیں معاملات ہوار بے گوں۔ و پدا بھی انسان ءِ ایش نومگا زوریں۔ انسانی جذبہ چہ علاوہ دگہ ہئی پیشن توکا اے ضروری ایں کہ آئی شعبہ آگ لوٹی یا باز برا اے بوتا کہ مات پتانی گوشگ سرا یکیا سلیکشن کتا۔ مرچاں کرائٹیریا مشکل تریں، ساری انٹرمیڈیٹ مارکسانی حسابا کسے سفارش یا مارکس گپتا، کسے کجام حساب ہے۔ بلے پدا وھدے کہ ایم بی بولان میڈیکل کالج بھی ہے، دگہ کالج وانگا بوتا، اب ڈسٹرب بوتا، پرچہ کہ آئی شوق ہم نہ بوتگ و آ نمبر ہم اتفاق ءَ رستگاں۔ تو ہما کریج یا ہما شوق پیشن ءِ چیچو ضرورت ایں، انسانی جذبہ علاوہ کہ آ شعبہ وانگ ءِ، میڈیکل وانگ ءِ ہم سنچو لائق چیچو ضروری ایں۔ جی۔ جذبہ وتی جاگہ ظاہر ہے، ہر ایک کرا آ جذبہ ہستا۔ جی۔ باز کم چے مردم با موقع کہ آ بگشی کہ بھئی یار یا جذبہ نہ، آ وانگ نہ لوٹی یا دیما آیگ نہ لوٹی۔ جی۔ یا وتی کستے قوم یا مخلوق ءِ خدمت کنگ لوٹی۔ لیکن قومی جذبہ گوں تئی وتی کستے انسان ءِ جذبہ ءِ ساتھ ساتھ نو تو کہ ہرچی کہ دیما روانہ کنے کہ تی باقی لوازمات ہم اے جذبہ گوں دا پورا بئیگا یا بئیگا نہ۔ فرض کن من جذبہ ءِ زوری رہی، منا کتاب نے۔ ہاں۔ من جذبہ ءِ زوری رہی، منی اسکولانی حالت ہے۔ من جذبہ ءِ زوری رہی، من کالجا کائیں۔ من جذبہ ءِ زوری رہی، من انٹری ٹیسٹ ءِ سر بھی۔ جی۔ من جذبہ ءِ زوری رہی، من کوالیفائڈ کنی، بی ایم سیز کا من کائیں سر بھی۔ من بی ایم سی اور ادا کائیں سر بھی، من چربے انسٹیٹیوٹ ہمیشہ۔ جی۔ انسٹیٹیوٹانی وارو ڈول ہمیشہ کہ امے کرا ہیں۔ ادے پیمانہ کہ استے، آ پیمانہ کہ اما ادا گندگ آیاں، آ سوچاں کہ اما جنگ آیاں، آ واقعی آ لوازماتانی سرا آپ پورا آئے گا یا آئے گا نہیں؟ من تو پورا آئے گا ہوں۔ جی۔ من تو کستے تعلیم نہ بیگ باوجود بھی من وترا اے دستا سر کرتگو۔ ما ادا کائی من اے چیز نہ گندی، منی جذبات کمی نہ ہے۔ لیکن ہما ادارہ کہ استے، ہما فنڈز کہ استے، ہمیں اے چیزانی سرا کہ خرچ بہگا ہیں، اے چیزانی جوڑ کرنے کے واسطہ نا، انچو کہ تو گوشتے کہ جی، ترا ایک جذبہ زوری کاری یا وانگ انچو شوق، بھئی وانگ انچی چیزے تو وانگ انوائرمنٹ چکا پیدا کرتے۔ نو من بگوشی اگر ڈسٹرکٹ